حضرت عبداللہ بن مبارک، ہائے ہائے، رضی اللہ تعالیٰ عنہ، آپ رئیس المحدثین ہیں۔ حج تے ویندے پن، حج تے ڳالھ بڑی چس دی وے تے چس بڑی وݙی وے۔ آپ حج تے ویندے پن تے نال ہک اٹھ ہے، اٹھ تے ویندے پئے ہن، کلھے ویندے پئے ہن۔ کاکا سئیں، اڳوں ہک ریت دا میدان آیا، آپ نے ݙٹھا ہک عورت ہے جیڑھی اپݨا بوچھݨ انج کیتی ٻیٹھی ہے، انج ہی، تے ٻیٹھی کلھی ہے۔ آپ نے سڄے کھٻے ݙٹھا بھئی اٹھیں دے پیریں دے نشان ہن۔ آپ کوں پتہ لڳ ڳیا بھئی اے ہئی قافلے نال، تھی انج ڳئی ہے، ٻیٹھی کلھی ہے۔ تے قافلے والیں دے پیر ویندے مکے مدینے دو پن۔ تے میں کیوں نہ ایندے کنے پچھ گھناں۔ آپ اتھائیں نال کھڑ کے آہدن، السلام علیکم۔ اوں سر جھکائے، بوچھݨ نہیں لہایا۔ اوں آکھے، سلام قولا من رب رحیم۔ آپ آہدن، وہ اے تاں کوئی عربی ڄاݨدی ہے۔ آپ فرمیندن، بی بی کتھاں ویسیں؟ اوں ولا قرآن پڑھ کے آکھے، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ۔ جیݙے توں حج تے ویندا پئیں، میں وی اُݙاہیں ونڄݨے۔ آپ تریجھا سوال کریندن، وہ بی بی تیکوں اتھاں کتنا ݙینہواراں تھی ڳئن؟ اوں آکھے، ثلاث لیال سویہ، میکوں ترائے ݙینہواراں تھی ڳئن۔ آپ آہدن، عالم میں ہاں، قرآن اے پڑھدی آ۔ آپ فرمیندن، میں اتھاں کیویں رل ڳئی ہائیں؟ اوں وت قرآن پڑھے، من یضلل اللہ فلا ہادی لہ۔ حاجیا، جیکوں رب رولے، اوکوں کون ڳولے؟ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے ایویں داد ݙیندے ہو تے میں پڑھدا ہاں، تاکہ پتہ لڳے میں چیکر دے پتریں وچ نہیں ٻیٹھا، میں حضور دے نوکریں وچ آیا ٻیٹھا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آپ حیران تھی ڳئے، اچھا مئی، اچھا مئی، ولا ترائے ݙینہواراں جو تھی ڳئے، ول ٹکر کیویں کھانی آئیں؟ ٹکر کیویں کھانی آئیں؟ اوں آکھے، ویطعمنی ویسقین، میکوں کھویندا وی اوہو ہے تے پلیندا وی اوہو ہے۔ آپ فرمیندن، میݙے کنے ڈھوڈے ہن، میݙے کنے چلڑے ہن۔ کئی زمانے بندے کوٹ ادو ملتان ونڄن نا، جی ٹی ایس ڈبے دے وچ ٻاہوے نا تے روٹی اتھاؤں ٻدھوائی ویندے ہن۔ اے مہر ایکسپریس تے ویندے ہن جیڑھے ویلے۔ ایویں ڈھوڈا اڳوں رکھ کے آہدن، بی بی گھن روٹی کھا۔ اوں آکھے، ثم اتم الصیام الی اللیل، میں ݙینہہ کوں وی روزہ رکھینی ہاں، میں رات کوں وی روزہ رکھینی ہاں۔ او فرمیندن، وہ مئی رمضان دا مہینہ کائنی، ٻڈھڑی بی بی ایں، توں روزے رکھینی ہے، کوئی رمضان دا مہینہ ہے؟ اوں آکھے، ومن تطوع خیرا فان اللہ شاکر علیم۔ جیڑھے ویلے نیکی کرو، شکر کرو، رب ڄاݨدے کون شکر کرݨ والا ہے۔ تیݙی جوانی دی قسم۔ آپ فرمیندن، میں حیران تھی ڳیا، میں آکھے، بی بی ترائے ݙینہواراں تاں تھی ڳئن، سڄے کھٻے ابھے لمے پاݨی تاں ہے کائنا، ولا پاݨی تاں کائنی، ول توں نماز کیویں پڑھدی ہئیں؟ سیفی صاحب کیویں پڑھاں؟ او بی بی زمین تے ہتھ مار کے آہدی ہے، فتیمموا صعیدا طیبا، ابے حاجیا میں تیمم کر کے رب کوں منا گھندی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر، سبحان اللہ سئیں، سبحان اللہ۔ آپ فرمیندن، میکوں پتہ لڳ ڳیا، ایں حج تے ونڄݨے ٹائم تھوڑا ہے۔ آپ فرمیندن، میں اپݨا سامان اپݨے اٹھ دے پلہاݨ توں لہا گھدا۔ میں آکھے بی بی، اے گھن توں اٹھ تے ٻہہ، میں ویندا جو پیاں مکے پاک، تیکوں گھدی ویساں۔ بس ولا میں اٹھ کوں ٻلہائے، او ایویں اٹھی اے، او اٹھی اے، حالی پلہاݨ تے ٻیٹھی نہ ہئی، آہدی اے، سبحان الذی سخر لنا ھذا وما کنا لہ مقرنین وانا الی ربنا لمنقلبون۔ آپ فرمیندن اٹھ تے ٻہہ ڳئی ہے، میں ایویں جو ݙیکھݨ پیاں، میکوں دڑکا ݙے کے آہدی ہے، ولا تصعر خدک، ایݙے کیا ݙیہدیں سر جھکا، میں بڑی پردے دار ہاں۔ آپ فرمیندن میں اٹھ دی نکیل پکڑی ہے، ویرانہ ہے، میں اپݨی پرشین زبان وچ، فارسی زبان وچ گنگناوݨ پئے ڳیاں۔ اتوں آواز آندی آئی ہے، کمال ہے۔ او آہدی ہے، فاقرؤوا ما تیسر من القرآن۔ اوے حاجیا، میکوں ݙوہڑے نہ سݨا، سݨاوݨے تاں میکوں رب دا قرآن سݨا، میکوں رب دا قرآن سݨا۔ آپ فرمیندن میں قرآن پڑھدا ڳیاں، جلے مکے دے پہاڑ نظر آئن، میں سوال کیتے، میں آکھے بی بی، تیݙا گھر والا وی ہے کہ کائنا؟ ول او آہدی ہے، لا تقف ما لیس لک بہ نہیں علم، جیڑھی شے دا علم نہ ہووے، اوندا پچھیندا کائے نہیں۔ میں سر جھکائے، میکوں آہدی، لا تثریب علیکم الیوم، اڄ میں تیکوں معاف کر ݙتے۔ آپ فرمیندن، میں واڳ پکڑ کے ٹر پیاں، ویندے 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 جیڑھے ویلے میکوں حاجی نظر آئن احرام دے چادراں وچ، میں سوال کیتے، میں کہ بی بی تیݙی اولاد وی ہے کہ کائنا؟ او قرآن پڑھے، المال والبنون زینۃ الحیاۃ الدنیا، او مال وی ہے، اولاد وی ہے، دنیا دیاں زینتاں ہن۔ آپ فرمیندن، میکوں پتہ لڳ ڳئے، جیڑھے ویلے حاجی زیادہ نظر آوݨ پن، میں آکھے تیݙے ٻال کیا کریندن؟ اوں آکھے، والعلامات بالنجم وهم یہتدون۔ اوے حاجیا، میݙے ٻال لوکیں کوں حج کرݨ دا طریقہ سکھیندن، کعبہ کنج ونڄیندے، صفا کنج ونڄیندے، عرفات کنج ونڄیندے، مزدلفہ کتھ ونڄیندے۔ او تہاݙی جوانی دی قسم، آپ فرمیندن، ٹھیک ہے۔ جیلے حاجیں دی بھیڑ شروع تھئی ہے، ہݨ میں تاں ݙیکھو پر یار برادری، میں قرآن سر تے رکھی ٻیٹھاں، علماء وچ ٻیٹھا پڑھدا، قرآن دی قسم ہے، کیسے کیسے عالم ایں آسمان ݙٹھن، ایں سورج ݙٹھن۔ آپ فرمیندن، میکوں پتہ لڳ ڳئے، 18 ݙیہاڑاں میݙے نال تھی ڳن، قرآن پڑھدی آئی ہے، قرآن دی ٻولی ٻولیندی آئی ہے۔ ہݨ ایندے کنے پچھداں، ایندے ٻال ہن، ٻالیں کوں سݙیسی، انہیں نال تاں اپݨی زبان اچ الیسی۔ آپ آہدن، بی بی اپݨے ٻالیں کوں سݙ۔ حضرت عبداللہ آہدن، اوندے ترائے ٻال ہن، ہک دا ناں ابراہیم ہا، ݙوجھے دا ناں یحییٰ ہا، تریجھے دا ناں موسیٰ ہا۔ او جیڑھے ویلے پتریں کوں سݙے، اے نی سی آکھیا، اوے اورے آؤ، اوے اورے آؤ۔ جنہیں کوں وی سݙے سی، قرآن پڑھ کے سݙیا ہسی چا۔ پہلے کوں سݙے سی، آہدی اے، واتخذ اللہ ابراہیم خلیلا۔ اوے خلیلݨ پترا، توں میݙے نیڑے آ۔ ݙوجھے کوں آہدی اے، یحییٰ خذ الکتاب بقوۃ۔ اوے حافظ یحییٰ، توں میݙے نیڑے آ۔ تریجھے کوں آہدی اے، وکلم اللہ موسیٰ تکلیما۔ اوے عالم موسیٰ، میݙے نیڑے آ۔ ایمان نال ݙسا، کوٹ ادو والیا، بڑا سمجھدار ہیں، جنہاں دی ماں اتنا چنڳی ہووے، اوندے ناں دے پتر کتنا چنڳے ہووے۔ جیڑھی شے رہیسو، اوہے جئیں چیسو۔ ماں جو چنڳی ہئی، عبداللہ بن مبارک فرمیندن، تریہے پتر آئن، تریہے دے چہرے تے ݙاڑھی مبارک ہئی، تریہے دا سوہݨا چہرہ ہا۔ ماں کوں ݙٹھے نے، سر جھک ڳئے نے، ݙاڑھی جبارو تھی ڳئی ہے ہنجواں نال۔ ہک آہدے، اماں جی میں حاضر ہاں، اماں کتھاں ڳئی ہاویں؟ تریجھا آہدے، اماں تیݙے بغیر اساں ادھورے تھئے ودے ہیں۔ آپ فرمیندن، تریہے کوں سݙے سی، ول انہیں نال عربی وچ آہدی ہے، کلوا واشربوا ہنیئا۔ اوے ایندے واسطے کوئی مٹھی روٹی دا بندوبست کرو ہا، او کوئی نمکین کھاݨے دا بندوبست کرو ہا۔ آپ فرمیندن، دسترخوان وچھ ڳئے، وݙے دسترخوان وچھائے، درمیان والے نمکین کھاݨا رکھے، جیڑھا چھوٹا ہا او مٹھا کھاݨا رکھے سی۔ جیڑھے ویلے کھاݨا آ ڳئے، او قرآن پڑھ کے آہدی ہے، کلوا واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام الخالیۃ۔ اوے مٹھا وی کھا، نمکین وی کھا۔ آپ آہدن، میں ٻہہ ڳیاں، ہک گراں پاتے می، ݙوجھا پاتے می۔ علامہ صاحبہ فرمیندن، میں ست گراں پاتن، اٹھواں نمی پا سڳیا۔ میں انہیں ٻالیں دو ݙٹھے، میں کہ ٻالو، انہیں کہ جی، کیا ڳالھ ہے حاجی صاحب؟ میں کہ یار، اڄ 20 ݙیہاڑاں تھی ڳئن تہاݙی ماں کوں، ݙینہہ رات میݙے نال سفر کیتے سی، جݙݨ وی ٻولی ہے، قرآن وچوں ٻولی ہے۔ تہاݙے نال وی کوئی ماں ٻولی ٻولیندی ہے کہ کائنا؟ انہاں عبداللہ بن مبارک دا ہتھ پکڑیا، جیویں میں اپݨے بھرا دا پکڑی ٻیٹھاں۔ کعبے دے نال لا کے آہدن، ساکوں کعبے دی قسم ہے، اساں جݙݨ دی اکھ کھولی ہے، ساݙی ماں جݙݨ وی ٻولی ہے، قرآن۔